چکسواری نی ویڈیو دسی رہے ہاں۔ ناظرین، گزشتہ ایک دیر پہلے میں ویڈیو بنائی سی غلام اصغر جعفری صاحب نی، جیہڑے دکانے نے ایشو نے حوالے نال۔ میں ناظرین نال موقف ہی لکھیا سی کہ اگر دوسری پارٹی اپنا موقف سنانا چاہنی ہے تے میں انہاں نی سنساں، انشاءاللہ حاضر ہاں۔ ناظرین، اج صبح جناب چاچا راجہ ذوالفقار صاحب نے فون کیتا سی۔ میں تھوڑا ایئرپورٹ وجہ تھوں انہاں نال جلدی نہیں میٹنگ ہوئی سکی۔ انہاں نا دورہ صبح میرپور سی، اس حوالے نال ہن شام نا ٹائم ہے، میں گل بات کرن لگا۔ السلام علیکم چاچو۔ وعلیکم السلام، بسم اللہ الرحمن الرحیم۔ جناب، میرا موقف جیہڑا نا، او ایہہ ہے، بھائی جیہڑے جعفری صاحب سنی گلاں پائیاں، او ماڑا وی کوئی موقف سننا چاہیے۔ میں جناب انہاں کی بے شک ایک پیپر پر ماڑے کول سائن کرائے، لیکن ایگریمنٹ جیہڑا تیار تار ہونا، سٹامپ، ایہہ سٹامپ پیپر ہونا، جس نے پر سٹامپ گھدے جانے میرپور، اور او میں اپنے نام کرساں، اس نے پر ایگریمنٹ ہونا، تاکہ اس نظر آئے۔ ٹھیک ہے، دوسری گل ایہہ ہے کہ اس چند گلاں کیتیاں کہ جناب راجہ ذوالفقار بھی کہ بھائی بینک ہاؤس نے فراڈ کیتا نے، فلانے نے فراڈ کیتا نے، انج کرنا، اونج کرنا۔ گل ایہہ ساری ہے کہ اگر میں فراڈ کراں تاں ماڑے کول 20 سال ہوئی گئے نا حبیب بینک، میری بلڈنگ رہنے 20 سال ہوئی گئے، 15 تو 18 سال ہوئی گئے یونائیٹڈ بینک ہی رہنے۔ ماڑے کول جیہڑا اس موقف پیش کیتا نا جی بھائی، او سنہری والے آئے تو دستخط دسنا، سنہری والے بینک والے جیہڑے آئے، او انہاں خالی کرسیاں رکھیاں، ساری بلڈنگ ماڑی بنی ہوئی سی، او خالی بیٹھے، انہاں لوکاں ڈیل کیتی ہے، انہاں نا کاروبار نہیں چلیا، او نسی گئے۔ پچھے رہ گیا، کیا نام سی؟ غلام اصغر صاحب۔ جعفری صاحب۔ جعفری صاحب ماڑے کول آئے، انہاں کی پچھیا جی، تساں بھائی دفتر ہے؟ میں جی ہے۔ ایہہ کرایہ دیسو؟ میں نہیں اٹھساں۔ کوئی بل آتے ہیں، میں کیا کر سکتی؟ ایہہ مڑی تے جناب چوہدری شکور کول گئے۔ شکور کیتا، میں سب تے جناب گڈی تو آنا لگیا، ایہہ ماڑے کول آئی گئے۔ رائے جی، میں شکور نہیں آنا، رائے جی، مہربانی کرو تے انہاں کی دفتر دیو۔ میں دفتر ماڑا سارا مکمل بنیا، انہاں دیہاڑی نہیں خرچ کیتی، سوائے سیٹ رکھنے تے ایہہ کرنے بچ۔ دوسری بات ایہہ کہ ماڑا انہاں نے کوئی ایگریمنٹ تحریری نہیں۔ 5 سالاں نہیں ہوئے انہاں کوئی ایگریمنٹ نہیں جناب، اگر ایگریمنٹ ہوا ہے تے اس طرح سٹامپ پیپر پر ہوا ہے۔ ایہہ 10 ہزار سٹامپ ہے۔ ایہہ 10 ہزار سٹامپ کیہڑی جگہ سٹامپ ہے؟ ایہہ سر میرپور نے۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ حبیب بینک نے۔ ٹھیک۔ ایہہ 26 سال، مطلب ہے کہ 6 سال ایگریمنٹ ہے، 3، 3 سال دو دو دفعہ ٹائم، ٹھیک ہے؟ جی، ایہہ گل صحیح ہے۔ اس لیے کہ میں ایڈوانس کیتا انہاں کولوں 8 لاکھ 20 ہزار روپیہ سالانہ۔ کتنا؟ سالانہ۔ 8 لاکھ 20 ہزار روپیہ سالانہ میں انہاں کولوں ایڈوانس کیتا ہے۔ تے 3 سال ایگریمنٹ کیتا ہے۔ انہاں کول جناب میں 10 ہزار روپیہ کرایہ گھننا سا جوبلی والے کولوں۔ انہاں دی ہے جی مہربانی کرو، گھٹ کرو، شکور اگر ایہہ گل آخے بھی ایہہ نہیں ہوئی تے میں جرمدار ہاں۔ شکور آ جی، رائے جی ماڑے کول 2000 چھوڑ دے۔ میں چل تو آ چھوڑ دے۔ انہاں لکھیا ہے ایگریمنٹ وچ 10 ہزار روپیہ سب کرایہ گھننا رہیا، حالانکہ پورا سال انہاں نے 8000 روپیہ کرایہ دتا۔ ہن دسو، ماڑا انہاں ایگریمنٹ خالی ایہہ پیپر پر ایگریمنٹ نہیں ہونا۔ ایہہ جناب انہاں نا ایگریمنٹ ہے، جیہڑا سادی پیپر ہے اپنا۔ ایہہ سادہ پیپر پلان ہے۔ سادہ پیپر، اس کی کوئی بندہ اگر منی نہ بھائی ایگریمنٹ نہ چھوڑ۔ ٹھیک ہے، انہاں کوئی گواہ، کوئی لینی، کوئی دینی، کچھ بھی نہیں۔ جیہڑے ایگریمنٹ کرنے ہو تو دو بندے نال گواہ ہونے۔ جی، صحیح گل۔ کہ جناب، ایہہ ایگریمنٹ ہون لگے، اساں مطلب ذمہ دار ہاں، کل کسے چیز نی کوئی ہے، کبے کی بیعت ہے۔ ہن جناب، ایہہ بھائی، میں انہاں کی دفتر آ گیا، میں ایگریمنٹ کیتا کسے 50 دن دا۔ انہاں کی میں جناب گل 3 مہینے، اج تو 3 مہینے پہلے میں انہاں نے بھائی کہنا دوے نا، او اصغر صاحب۔ جی؟ غلام اصغر۔ آصف صاحب۔ آصف صاحب۔ آصف صاحب کی 3 مہینے پہلے میں جناب آیا، ایہہ پنجاب بینک نال ایگریمنٹ ہون لگیا، تساں برائے مہربانی ایہہ دفتر خالی کرو۔ میں انہاں کول کرایہ کوئی نہیں کیتا، ایک مہینے کوئی نہیں کیتا، دوئے مہینے کوئی نہیں کیتا، تریے مہینے نا، تریا مہینہ ختم ہونے والا۔ اج کیا تاریخ ہے؟ 25، 24، 21، 22 ہے نا تریہہ۔ جی۔ اس تک میں اتنے انہاں کول کرایہ کلیئر کیتا، بھائی اگلے اپنا بندوبست کر چلے جان۔ ٹھیک ہے جی۔ ہن تک نہ یہ بھی میں اگلے ایہہ مڑی تے بندہ اتھوں اب پنجاب بینک والے کول چلا گیا، سر، میں کہتا لگا پنجاب بینک والے کول جانے نا، ایہہ ماڑے نال گل کرے نا۔ جی۔ ٹھیک ہے۔ دوسری بات ہے بھی ایہہ اگر ایہہ ایگریمنٹ سب کوئی بندہ کوئی تسلیم کرنا تو بھی پتا کہ ایہہ ایگریمنٹ جائز ہے۔ اصلی تے ایگریمنٹ چاچو ماڑے حسابے نال او بیان حرفیاں ہونیاں جدے سٹامپ لگنے۔ میں کس کا اپنے کاغذ بنانا۔ جی۔ شناختی کارڈ میں دیتا تو وہ سٹامپ جاری ہوسی۔ اس سٹامپ پر ایہہ جناب ایگریمنٹ والا ویسے نہیں ہونا۔ جی۔ ٹھیک ہے جی، ماڑا موقف 3 مہینے انہاں کی میں دتے سن۔ ایہہ دوا جیہڑا جعفری ہے انگلینڈ سی۔ جی۔ اتھا اس نا ٹیلیفون آیا، صاحب موجود سن، شکور موجود سی، ریاض قریشی موجود سی تے میں موجود ساں۔ انہاں کہیا ہے جی بھائی تساں صرف تھوڑا ٹائم دیو، اساں اس نال کوئی تعلق نہیں ہے، کوئی نہیں خیر ہے بھائی، اساں ایویں مطلب ہے جو کچھ ہوئی گیا، غلط ہوئی گیا ہے۔ تو اساں تساں کی جناب 3 مہینے دے اندر اندر 15 دیہاڑے ٹائم دیو، اساں خالی کری دیو۔ اج اس وچ نہیں ہونا اس طرح۔ جی۔ دسو بھائی، اس وچ میں غلط ہاں؟ اے تے ناظرین، جیڑی عوام تکسی، او انشاءاللہ لکھسی، کمنٹ لکھسی، سارا کوئی باسی عوام۔ اے تے میں نہ فیصلہ کر سکنے، نہ تساں کر سکنے ہو۔ اے اللہ پاک جاننے کہ تساں سچ بائی رہے ہو، سچ بائی رہے ہیں، اے تے اللہ ہی پتہ ہے۔ تے باقی چلو عوام تک فیصلہ جاسی انشاءاللہ، عدالت تکسی انشاءاللہ، سارا کچھ او چھان بین کرسی۔ تے سارا کم میں صرف عوام ہی دسنا۔ تے باقی کوئی ہور گلاں؟ پر دیکھو جی، یہ بات یہ ہے، اب تساں ایگریمنٹ سمجھ آخر سیانے بندے ہو، یہ میں ایگریمنٹ بینک والے نے کیتا، انہاں آخیا جی، وہ راجہ اور بندے کی کڈی ہونے، ماڑا کوئی 26 سال ہوئی گئے، اس ایگریمنٹ کیتا، اس موجود رہنے۔ اب میں انہاں کی نہیں چھیڑیا، وہ آرمی نے کرایا، بینک جمع ہوئی نہیں، لوڑ ہی کوئی نہیں، انہاں کو جانے نہیں۔ یو پی آئی ماڑی بلڈنگ وچ ہے، جاؤ تکو اس کے اندر۔ ٹھیک ہے، میں اتھا بھی کوئی اعتراض نہ کرنا جانا، وہ مہینے مہینے اکاؤنٹ ماڑے پیسے، میں ماڑا کیا تعلق ہے انہاں کی روز ڈسٹرب کرنے یا انہاں کی جیتے میں چھیڑا۔ سوہنی گل۔ کیا سمجھے ہو؟ سوہنی گل۔ اے گل ہے، میں نا، میں کسے نال زیادتی کرنے تیار ہی نہ۔ اے بندے ماڑے کول آئے، انہاں آخیا جی، اساں تساں ساڑے بزرگاں نی جگہ، ساڑے بزرگاں نی جگہ۔ اساں تساں نے پرا کہی چلنا، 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 چلنا۔ میں پھر دیکھو جی، بندہ ایک ہی گل کرنا، تے دوآ بندہ آخنا، یار، اے بندے صحیح نے۔ میں کیا پتہ انہاں ماڑے اندر انہاں نی بے ایمانی کیا بھائی۔ اے تے اللہ پاک جاننے جی۔ اے گل ہے۔ تے باقی کوئی راجہ صاحب، تساں کوئی بانے؟ یہ کہ میں لاسٹ ٹائم انہاں نی جلے میٹنگ ہوئی ہے نا، وہ یہ 10 مئی کی۔ 10 مئی کی اساں انہاں نے دفتر گئے ہاں۔ انہاں نی واپس پہلے گل بات ہوئی سی، انہاں ٹائمنگ رکھی 4، 4:30 بجے کی اتھے بہنے نے۔ ٹھیک ہے جی، مکی انہاں کال کیتی، میں بھی آیا۔ جس ریاض قریشی صاحب سن، عارف سی لڑکا، ستو۔ صحیح یار۔ صحیح یار۔ اس تو بعد چوہدری شکور صاحب سن۔ اتھے بیٹھے گلاں باتاں ہوئیاں۔ جیڑا لڑکا انہاں دا دفتر بیٹھے سی، جیڑا بلڈنگ نا، آفس نا مالک ہے، وہ کوئی لینڈ ہے، لیکن کوئی پتہ نہیں، آصف۔ آصف نام لڑکا کوئی۔ انہاں نے گل بات ہوئی، وہ کافی ایویں عجیب جی انہاں نا رویہ سی۔ انہاں نے دسیا، میں اس طرح نہ کرو، تے کوئی جیڑی جینوئن سنی گل ہے، اگر کوئی فلانا ایشو ہے، کوئی فلانا ایگریمنٹ ہے یا کوئی معاملہ، تاں ملو۔ پھر دوئی چیز یہ ہے کہ جسلے مالک بلڈنگ تساں کول 3 مہینے پہلے اچھنا، تو وہ اپنا موقف دینا ہے، بھائی کہ ماڑی فلاں بندے نال نویں ڈیل بن لگی ہے، میں یہ پوری بلڈنگ دینا آیا ہوں۔ یہ جڑا وچ ایک کونا آ، وہ چونکہ بلڈنگ دے اندر ہے، پھر وہ بینک بن گیا، بینک کدے بھی نہیں چاہنا کہ مطلب اس دے اندر کوئی ایسی جڑی چیز ہے جڑی پرائیویسی ہے۔ سر، بینک نے اپنی پرائیویسی ہونی ہے، وہ نہیں سن چاہنے کسے بھی طریقے نال کہ وچ کوئی انٹرسٹ انہاں نے کسے دور نہیں لایا۔ 3 مہینے تو بعد جیتا ہے نا، مطلب مئی، یعنی کہ اپریل بھی گزریا تے مارچ بھی گزریا۔ ٹھیک ہے جی، مارچ انہاں کرایہ انہاں دینا کیتا، انہاں آخیا جی کرایہ نہ دیو، میں ممکن ہے مہینے بعد خالی کرائی اوڑاں، 2 مہینے کرائی اوڑاں، 3 مہینے کرانا، یہ جانا پئی ہے، لہذا تساں بھی کرایہ نہ دیو۔ یہ پیسے لائے تساں، یہ سب یہ ترن دروازہ سی، تساں کسے ہور جگہ لائے تے اپنی شفٹ کرنا۔ ٹھیک ہے جی۔ اس ویلے اتھے بیٹھے ہاں، انہاں نال ساڑی کوئی اتنی اچھی گل نہ ہوئی۔ انہاں انگلینڈ فون ملایا، چوہدری شکور صاحب۔ چوہدری شکور صاحب نے گل کیتی تے ماڑی تے اس بھائی ہوری انگلینڈ گل ہوئی ہے فونے پر۔ میں انہیں ساری گل کنڈیشن دسی تے او چونکہ انگلینڈ اوورسیز ہر بندہ جڑا ہونا اس کی گمان ہی ہونا کہ اتھے خبر ہے جڑے بیٹھے ہوئے لٹنے واسطے بیٹھے ہوئے یا اسی کو خراب کرنے واسطے بیٹھے ہوئے۔ قطعی طور پر ساڑا اس طرح کوئی موقف نہیں ہونا تے نہ ہی کوئی ایسی ساڑی ضرورت ہونی ہے۔ بیسیکل مقصد ہونا بھی ساڑے کول جڑا بندہ آیا، وہ بزنس کرسی کرے، ویل اینڈ گڈ، کوئی ایسی گل نہیں۔ جس لے انہاں نال کافی ساری گل بات ہونے تو بعد انہاں ذکر کیتا کہ بھائی ماڑا تے انہاں نال کانٹریکٹ ہویا 5 سال ہو، لہذا اساں بلڈنگ نہ چھوڑے۔ میں انہیں آخیا، میں بھائی اس گل نا تساں کول کوئی پروف، کوئی ثبوت ہے؟ انہیں آخیا جی بالکل ہے۔ میں سر اس طرح کرنے ہاں کہ یہ سارے معاملے کی ہن بجائے میں لمبی گل کرنے نال شارٹ یہ ہے کہ تساں کول پروف ہے، تساں اساں کی پروف دسی اوڑو کہ ساڑے کول ہے، تساں کانٹریکٹ ہے بھائی، ساڑا تساں نال ہے ڈیل بنتی بھی ہے، تساں اساں کی اس ٹائم دیتے ہوئے، اساں اپنے 5 سال 6 مہینے۔ صحیح۔ اگر وہ چیز غلط ہے، جعلی ہے، تساں کو 2 نمبر تیار کیتی دی ہے، تو پھر تساں کی ود ان نو ٹائم خالی کرنا پیسی، یہ گل ذہن چ رکھے۔ انہاں گلاں پر ساڑی اتھوں گل طے ہوئی گئی۔ اساں اٹھی باہر نکلی آئے ہاں، وہ بھی اپنا کم کر رہے تھے۔ انہاں نے دسیا کہ ماڑے کول ایگریمنٹ گھر پیا ہے یا کتھے بھی پیا۔ نیکسٹ ڈے انہاں نے بھائی کی پرابلم ہوئی، ٹھیک ہے، ہارٹ اٹیک ہویا یا سم تھنگ، میکی صحیح شور نہ میں، انہیں کوئی پرابلم ہوئی، جس وجہ نال اس انگلینڈ والے جڑے کی پاکستان اچھنا پیا۔ اللہ پاک صحت دے۔ ٹھیک ہے جی، جب وہ اساں نی پرابلم نال نہیں آیا، جب اساں کی فونا پر اسے گل بائی سی کہ میں 2، 3 ہفتے تک ایساں، صحیح۔ 2، 3 ہفتے تک، لیکن جس لے فونا پر گل کیتی تو میں 2، 2.5 مہینے بھی لگی سکتے ہیں۔ ہاں۔ میں کہا پھر تے لمبی گل ہے، ایویں اساں تساں نال غلط بیانی کرنا تو کوئی مقصد نہیں۔ شارٹ وے ہے کہ ساڑی انہاں نی جیڑی فائنل اور لاسٹ گل ہوئی سی، او ایہہ ہوئی سی، اس ایگریمنٹ نے حوالے نال۔ پروف دیساں۔ اگر آپ پروف دیسو۔ جس لے انہاں نے کل اساں پروف تکیا، ایہہ تے ہے ہی جعلی ہے۔ ایہہ سائن انہاں کولوں لامحالہ، مطلب، بقول انہاں نے کہ ماڑے کولوں انہاں آخیا جی ایکسچینج نے کوئی نمبر لوانا چاہنے آں، یہ وہ سم تھنگ جو بھی۔ لیکن سادہ لوگ بندے اس طرح ہونے جیڑے دوئے پر ٹرسٹ کری جانے۔ ٹھیک ہے جی، انہاں نی غلطی ایہہ ہے کہ انہاں ایک اچھے دوستاں یاراں نی رائے پر لگی تے انہاں پر ٹرسٹ کیتا۔ صحیح۔ اج اس ٹرسٹ نا ایہہ ہے کہ ایہہ جگہ جگہ انہاں نی تذلیل ہون لگی ہے۔ ٹھیک ہے، جیڑی قانوناً بھی غلط ہے اور اخلاقاً بھی غلط ہے۔ صحیح۔ ٹھیک ہے جی، لہذا اساں انہاں ساریاں چیزاں کی رد کرنے آں۔ ٹھیک ہے جی، ساڑا موقف ایہہ سی بھئی اساں جیڑی چیز دسی ہے، باقی اساں سو نیکسٹ ٹائم شامی جاساں اساں تھانے بھی انشاءاللہ تساں نال گل کرساں، جیڑی انہاں ساڑے اگینسٹ مطلب ہے بینک نا کم کرایا، بند کرایا، ہاں۔ او بھی ناجائز ہے۔ اس واسطے ناجائز ہے کہ اصولاً ایہہ دفتر نے مداخلت وچ ایف آئی آر مکائی سکنے سن یا سٹے کری سکنے سن، جبکہ بینک نے کمے وچ سٹے نہیں سن کری سکنے، بینک نا معاملہ ہی ہور ہے۔ جس طرح اساں 10 تاریخ بیٹھے ساں، اس دیہاڑے بھی گل پائی سی کہ اساں انہاں کی پھر کمے کی کیا ہاں روکی اوڑاں یا چلاواں۔ انہاں آخیا کہ تساں کم اپنا جیڑا ہے او کراؤ۔ جس لے اتھے تک پہنچو، اساں اتنی دیر تک موو ہوئی جاساں، سامنے کوئی دفتر لبنا سی۔ لیکن چلو جتھے بھی لبنا، او انہاں نی پرابلم ہے، ساڑی نہیں۔ انہاں آخیا جی تساں لوٹے دیو۔ اساں کس طرح لوٹے دیاں؟ جدوں اساں اپنا خالی کران لگے ہوئے، دوئے نے مگر کس واسطے دوڑا یا دوئے ٹینشن اپنے سر کس واسطے گھنساں؟ لہذا اس طرح نہیں، جس طرح نہیں او انہاں بہتان لائے، ایہہ سراسر غلط ہے، بالکل قطعی طور پر۔ چاچو، جیڑی ایہہ بلڈنگ اندروں کندھ دیوار ٹٹی ہے جیڑی، ایہہ کس توڑی ہے؟ سارے میں تڑوائی ہے۔ تساں خود تڑوائی ہے، اسے خود ذمہ دار ہو؟ جی ہاں۔ ٹھیک۔ میں ذمہ دار سب تو مر سکوں۔ دیکھو، میکی انہاں کی بنانے دا ٹائم ہوئی گیا۔ میں کنیکشن ماڑے ناں پر ہے نا، ماڑے ناں پر سی تاں میں لوایا۔ کل میں جواب دیا، ایک کیا چھوڑ دینے، تاں میں پورا کرساں۔ میں ایگریمنٹ نے مطابق اس میٹر پیسے جمع کرائے اور اس کو کنیکشن کروایا، کیونکہ ماڑا رائٹ سی۔ چلو، ہن انتظامیہ گزارش کرنے کہ اس کمے مکمل چھان بین کرنا، ویسے کیس تھانے گیا اٹھی ہے۔ ہاں، تے اساں دعا کرنے کہ اللہ تعالیٰ تساں دو بندے نے معاملے جیڑے ٹھیک ہوئی جان تے آپس وچ خوش باش رہو۔ تے ناظرین سنے گے میسج دینے، تساں تکنا اے نہیں کہ اے راجہ اے، شیخ ہے، اے آکھو جعفری ہاں، جیڑا تساں صحیح تکسو سنسو، اس مطابق تساں جواب دیو۔ اس نے اللہ، اللہ رسول خوش ہوسن۔ تے والسلام، شکریہ، جزاک اللہ چاچا، اللہ تساں خوش رکھے، جزاک اللہ۔